السلام علیکم دوستو، رجب بٹ the تعارف کرویندا پیاں، اے ویڈیو ضرور ݙیکھسو، اینکوں شیئر وی کریسو۔ رجب بٹ او خنزیر اور خنزیر دی اولاد ہے، جیڑھا ہر آئے ݙینہہ صحابہ کرام اور پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی گستاخی کریندے۔ اور گستاخی اے کیوں کریندے؟ اے حرام دی روزی کھاندے، اے اپݨی بھیݨ کوں، اپݨی بھڑینجی کوں، اپݨی بیوی کوں اے چلیندے لاہور شہر دے اندر۔ تساں ݙٹھا ہوسی یوٹیوب، فیس بک تے ہک ویڈیو وائرل ہے کہ اے بندہ ویڈیو بݨا تے آہدا پئے کہ میں جس ٹائم مکہ مکرمہ اچ آیا ڳیاں، میکوں اتھاں مزہ نہیں آیا۔ میں مدینہ منورہ دی سرزمین تے ڳیا، میکوں اتھاں مزہ نہیں آیا۔ میں لاہور دے اندر آیا تے میکوں اتھاں سکون وی آئے، مزہ وی آئے۔ اور واقعی تیکوں لاہور دے اندر مزہ آوݨا چاہیدا۔ کیوں؟ لاہور دے اندر توں بھیݨ کوں، بھڄائی کوں تے بیوی کوں چلیندیں، اتھاں چکلا ہے تیݙا، چکلے دی روزی کھاندیں، روزی کھا تے صحابہ کرام تے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی ذات کوں بھونکدیں توں۔ توں ایسا کتا ہیں، تیکوں لغام ڈالی ونڄے۔ اداریں کوں آکھسوں اینکوں پٹا سٹو، اگر پٹا نہ سٹیا ڳیا تاں ول کوئی نہ کوئی اٹھسی، ول ایندا خاتمہ جیڑھا نا بس ول ٻیا کیا کر چھوڑیسن۔ اداریں کوں بار بار ایہی اپیل ہے کہ ایں کتے، کتے دے پتر، ذلیل، ذلیل دے پتر، سوئر، سوئر دے ٻچے، دھی چود، بھیݨ چود کوں لغام سٹی ونڄے۔ اے کتے دا پتر ہر آئے ݙینہہ گستاخی کریندے۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو، ایں کتے وݙے دے پتر تک پہنچ۔